قالوا ناس زمان. قالوا ناس زمان دموع العين سهل مسحانها، وجعة القلب صعيب نسيانها. وقالوا زمان علمناهم يضحكوا بكاونا ومشاو علينا، وعلمناهم الصلاة عادوا في سجودهم يدعوا علينا. قالوا زمان اللي جاور الجواد يجودوا بجودهم، واللي جاور الانذال يخيب ضناه، واللي جاور القدرة يجيب حمومها، واللي جاور الصابون يجيب نقاه. وقالوا الناس زمان لابسة لبسة الملوك وعقلها عقل سردوك. وقالوا زمان زوج حناش في غار ولا زوج بنات في دار. وقالوا ناس بكري لا تسرج حتى تلجم، وعقد عقدة صحيحة، ولا تتكلم حتى تخمم، لا تعود لك فضيحة. قالوا زمان الحق مر وما يرضى بيه غير الحر. وقالوا بكري عثرتك برجلك ولا عثرتك بلسانك. قالوا زمان كي تبكي العين يمسحوها اليدين، وإذا جرحوا اليدين تبكي عليهم العين. وقالوا زمان العشرة اللي هانت يا ريتها ما كانت، هان الحرير حتى ربطوا به الحمير. وقالوا ناس زمان اتكى بعيد عمي وتفرج فيهم، تعرف علاش ربي بعدك عليهم. قالوا زمان الكلام بحاله بحال الدواء، القليل منه ينفع والكثير منه يقتل. وقالوا زمان البحر مالح والناس تاع مصالح، وهاد الكلام ما يفهموه غير المجرب والفالح. قالوا زمان ما تديرش لمان في الناس طماعة، اللي يديروا شيطان في عام هما يديروا في ساعة. وقالوا زمان القربة القطارة والمرأة الهدارة يديروا في الدار غبارة. وقالوا ناس زمان صبري على روحي ولا صبر الناس عليا، ندوج روحي بروحي ولا من يعلم بيا.